حضرت عمر هو جنهن چيو هو ته منهنجي حڪومت ۾ ڪا عورت سون سان سينگارجي سير سونن جا ساڻ کڻي نڪري، مشرق کان مغرب تائين منهنجي حڪومت ۾ سفر ڪري، اگر ڪو ان کي رستي تي روڪي ڏيکاري ته مان عمر حڪومت نه ڪندس. هڪڙي ڏينهن چين ته ڀلا ٿورو ڏسان. هڪڙي مائي اچي پئي سواري تي، اڪيلي هي، تنها. حضرت عمر رستي تي ان جي اٺ جي مهار کان پڪڙيو ۽ ان کي چيائين رستي تي تون ڪير آهين؟ مائي چڙي پئي ۽ چوڻ لڳي توکي جرئت ڪيئن ٿي آ؟ تون مون کان سوال ٿو ڪرين ته مان ڪير آهيان؟ تون ٿيندو ڪير آن؟ حضرت عمر چيس، مون کي ٻڌاء تون ڪير آن؟ چوڻ لڳي، يا تون عمر آن؟ تڏهن ٿو پڇين يا عمر مري ويو آ تڏهن ٿو پڇين؟ يا ته تون عمر آن تڏهن ٿو پڇين يا عمر مري ويو آ تڏهن ٿو پڇين؟ ناظرين اگر آپ کو هماري یہ ويڊيو پسند آئي هو تو اسي اپني پيارون ڪي ساٿ ضرور شيئر ڪرين اور ساٿ مين چينل کو سبسڪرائب لائيڪ اور شيئر بي ڪر دين تاڪه اس قسم ڪي آني والي نئي ويڊيوز سب سي پهلي آپ ديک سڪين.